عاملين ايه النهارده؟ How are you today؟ النهارده ان شاء الله هناخد ليسون جديد. يلا نشوف مين موجود معانا ونغني الأغنية سوا. Let's go. فاكرين مين ده؟ مين اسمه ايه؟ شيجي. ازيك يا شيجي، عامل ايه؟ الحمد لله. فين صاحبك هيجي مش موجود ليه؟ نايم؟ طب يلا صحيه عشان يقوم يذاكر معانا. يلا سلم على اصحابي الحلوين. عاملين ايه يا اصحابي؟ ازيكم، وحشتوني. يلا بينا. Let's sing alphabet song together. Are you ready? Yes. Are you ready? Yes. Let's go. A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y and Z. Now I know my ABCs. Next time won't you sing with me? Yeah. النهارده هناخد مع بعض letter R. letter R. عندنا R capital R small. R capital R small. Tell us what sound of letter R. بننطق letter R ازاي؟ What sound of letter R? R sound. R sound. Excellent. How does word start with R sound? مين الشطور اللي هيقول لي؟ يلا نشوف ايه اللي موجود معانا وفكروا معايا. R تبقى ريحتها حلوة جدا. R بنحبها كلنا. روز. روز. ممتازين. ايه كمان؟ زي اللي انا لابساه ده اسمه ايه؟ رينج. رينج. برافو. ايه كمان؟ رابت. رابت. اكسلنت. ايه كمان بنسطر بيها اسمها ايه؟ رولر. رولر. ممتازين. ايه كمان الوانه حلوه جدا بيبقى موجود في السماء؟ رينبو. رينبو. اكسلنت. ممتازين. النهارده اخدنا مع بعض letter اسمه ايه؟ letter R. letter R sound. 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 واخدنا words عليه. يلا قولوهم معايا لو فاكرينهم. ruler. rainbow. rose. rabbit. ring. ممتازين، برافو عليكم. يلا بينا. Let's go to write letter R. How to write letter R? Let's go to know. Let's go. Now, let's write letter R together. Letter R. هنكتب مع بعض capital R. capital R. Start from the big dot. Start from the big dot. هنعمل down, round, down. Again, start from the big dot. عملنا down, round, down. نكتبها مرة كمان مع بعض. Start from the big dot. Down, round, down. Capital R. capital R. طيب نكتب small r. small r. Start from the big dot. هنعمل down, up. Again, start from the big dot. Down, up. Small r. يبقى احنا كده كتبنا مع بعض capital R, small r. ما تنسوش يا اصحابي تعملوا لايك وشير واشتراك في القناة علشان يوصلكوا كل فيديو جديد. مع السلامة.
Bye.